السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ٹھاک ہے؟ میں ہاں جام انصر تے تساں پئے میرا یوٹیوب چینل سادہ بندہ۔ ویڈیو ݙیکھݨ توں پہلے جیڑھے حضرات میری نویں ویڈیو ݙیہدے پیو، میرے چینل کوں سبسکرائب کر گھنسو، نالے گھنٹی دے بٹن کوں وی ٹرن کر چھوڑیسو۔ اڄ دی ویڈیو اینجھی کی مزاحیہ ویڈیو ہے، بہترین ویڈیو ہے، تساں ݙیکھسو بالکل خوش تھیسو کہ میں آکھیا میں دوستیں واسطے کوئی فنی ٹائپ دی ویڈیو وی بݨا گھناں۔ اڄ جیڑھی ویڈیو تساں ݙیکھسو تاں تساں امید کرو، تساں کمنٹ میکوں لازمی کریسو کہ یار اڄ مزاحیہ ویڈیو بہترین ویڈیو ہے۔ اڄ ویڈیو اے ہے کہ پراݨے وقت دے وچ میلے تھیندے ہن، بڑیاں خوشیاں تھیندیاں ہن، اتھاں پہلوان سݙیندے ہن، نلیاں ٻاہندے ہن تے پتھر چیندے ہن تے ویٹ چیندے ہن، ایویں ڈھیر متام ہوندے ہن ڈھیر سارے۔ تے اڄ جیڑھا میں پراݨے وقتاں دی ڳالھ جیڑھی ہے نا، اڄ ہک شادی دے اتے ڳیا میں، ہوندے اتے ہوں یادگار تازہ کیتی ہم پہلوانیں دی۔ پہلوان وی ݙیکھ تے خوش تھن بھئی یار آ واقعی۔ او چیندے ہن پتھر، جیڑھا تلے رکھ تے مونڈھے تے پتھر چاوݨا پوندا ہا۔ ہوں ٹائپ دی میں بݨائی ہے فنی ویڈیو، تساں ݙیکھسو، امید کرینداں ویڈیو تہاکوں جیڑھی ہے نا پسند ہوسے اور کمنٹ لازمی کریسو۔ اگر پسند آوے میری ویڈیو، کمنٹ لازمی کریسو۔ ہوں ٹائپ دے اتے میں اپݨی ویڈیو بݨائی ہے، میں ہوں پتھر چاتے، پتھر تاں میں نے کہنا میں ہک سلھ رکھی ہے، ہوں سلھ کوں ہوں پتھر دے مطابق جیویں پہلوان چیندے ہن، ہوں حساب دے نال، ہوں سٹائل دے وچ میں ہوں کوں چاتے۔ تے جیڑھا ہے نا، اتھاں وی جوان بڑے خوش تھن، امید کرینداں تساں وی ݙیکھسو تے خوش تھیسو۔ او ہݨ ݙیہدے ہیں اوہا ویڈیو، میں کیں پتھر چاتے، کیں مونڈھے تے رکھے، کیں ہوں کوں چاوݨ دا سٹائل کیا ہا، ہوں کوں چاتا کیویں ہم، تے او ݙیہدے ہیں ہݨ ویڈیو۔ کیویں میرا لڳے سٹائل پتھر چاوݨ دا، سلھ چاوݨ دا؟ میرا مطلب ہے کہ کیویں میری لڳی ہے ویڈیو، کیویں میرا سٹائل لڳے، کیویں فنی ویڈیو ہے، کیویں مزہ آیا یا کائنی آیا، میکوں کمنٹ دے وچ لازمی ݙسیسو۔ جݙݨ اگر میری ویڈیو تہاکوں لڳی ہووے چنڳی تاں میری ویڈیو کوں لائک، شیئر، کمنٹ لازمی کریسو۔ اڳی تے وی میں فنی ویڈیو بݨیندا رہ ویساں تاں تساں دوستیں کوں ݙکھیندا رہ ویساں، تہاݙی سپورٹ۔ تے میں امید کرینداں کہ میری اے ویڈیو تہاکوں ٻہوں پسند آئی ہوسے، اچھی لڳی ہوسے، اور جیڑھا نا پراݨے یادگار دی ویڈیو میں تازہ کر ݙتی ہے، پہلوانیں دے میں روح کوں تازہ کر ݙتا ہے کہ او ولا پہلوانی کر سڳدن۔ بھئی یار ہا جوان جیڑھا ہے پہلوان بݨ سڳدے، میں تاں پہلوان نہیں بݨ سڳدا کیونکہ میں پورا سارا بندہ ہاں، تہاکوں پتہ ہے طاقتور بندہ، او طاقت میݙے کنے ہے پئی، لیکن ولا وی پہلوانی میں نہیں کردا کیونکہ او رواج ہݨ ڳئے پہلوانی والے۔ تے میں ہنیں کوں ݙکھا کے میں کہیا تساں وی چا سڳدو پتھر، تاں اے شیر ٻیٹھے، اے وی چا سڳدے پتھر۔ تے امید کرینداں میری ویڈیو تہاکوں پسند آئی ہوسے۔ اگر میری ویڈیو تہاکوں پسند آئی ہووے، میری ویڈیو کوں لائک، شیئر، کمنٹ لازمی کریسو تے میرے چینل کوں سبسکرائب کرݨا نہ بھلسو۔ امید کرینداں کہ اڳی تے وی اینجھی ویڈیو تہاکوں میں ݙیندا رہ ویساں، فنی ٹائپ دی ویڈیو اور اچھے اچھے ویڈیو تہاکوں ݙیوݨ چاہنداں۔ تہاݙی سپورٹ میرے نال ہے، انشاءاللہ جیویں سپورٹ تساں کریندے پیو، میں تہاݙا شکر گزار ہاں کہ تساں ٻہوں اچھی سپورٹ میکوں کریندے پیو۔ اللہ تعالیٰ تہاکوں خوش رکھے۔ السلام علیکم۔